kulanti wacan oo wanaagsan daawadayaal meel walbo aad joogtaan kuna soo dhawaada barnaamijka waqti iyo waayo barnaamijka waqti iyo waayo waa barnaamij aynu kaga hadli doono taariikhda waayihii hore iyo taariikhda hadda la marayo mar walba waxaan ku wareysanaa qof waayo joog ah ama qof waayihii dambe ka warhayo barnaamijka toddobaadkan waxaa ay marti iigu ah awdaanga oo ka mid ah majaajilistayaasha soomaaliyeed marka hore waxaad ku soo dhawaataa barnaamijka waqti iyo waayo waa ku dhowahay waqti iyo waayo badan waa soo noolahay alxamdulilah rabbilcaalamiin haddana waa iska noolahay xag ilaahay laga noolyahay laakiin waayahan dambe wax lusuma reebanaan qabaa laakiin markaan dib u noqdo waagii hore ani xamar waxaan ku soo gaaray gaari fars taksi ma jirin gaari fars oo 3,000 lagu raacay 3 gaari fars iyo 1 basaa ka jiray marka bajaajkan hadda lagu dhowahay taksi abaa la dhihi jiray markii dambe takaasiil kalaa soo badatay waagaas waagii lixdii maydiyan ka hadloohayaa ma ogtahay waayihii hore ah markaas nabaddu aaday isaga fiicnaad dadkan waxa ahaayeen in alfabeto afarta wax bale af talyaanigii taqiini talyaanigii 10 sano waddanka uu dhis dadkan la yidhi oo qayb noo qaatay waxba noo dhisin guri gaagaaban oo shangaan ilaa iyo liidu ku yaal iyo vrom oo asugu oo saxsaaxday asnoo dhisay anaguna carishi kale aan iska dhisinay wuxuu noo dhisay ninkaas beemu kuu sheegay oo italyaaniga la dhahay 10 shaleem oo xamar leh ku dhisay warshad ma leh goob caafimaad ma leh goob waxbarasho ma leh marka 10 shaleem aan maxaan ka faa'iidaa waxaan ka faa'iiday beemu kuu sheegay jeeb 2 farood lagu xadaayo siixaaga adiga saynab oon siixiyoon qof kale lacag ugu qaadanaya baawar meel iska fadhiyo 2 fiilfeer in lagu furo waadaraa fariil gelinaya ma 2 fiil hoos isku qabto lala kaca kabaanaa la geynaa lagu waa la qali baawarki mooto fesbi meel taal iyada horta waa fududahay haddii oo la ka siin xataa gacantaa la sii wadan jiray tuuga qabta hadii la dhahana baliis ma qaban jirin shacabkaa qaban jirin waayahaas waa soo joognay waxaan qabnay 2 maxkamad tokodish binaala la dhahay kitaabka shacabka la dhahaa af soomaali magee lagu fasiro gaal talyaani xataa waa joogaa qamiis madowaa ugu jiro maxkamadda madaniga oo islaamkana qaaliyaalaa joogo labadii horta xagga islaadi labadii hortana xagga aaday adigu lixdinka waxaan haysanay 2 kitaab anigoo lixdinka saas 2 kitaab ugu dhaqmayn 1969kii 9 saac habeen dadka oo dhab oo hurhurdaay kitaabku ay qoreen lilan iyo angeles iyo market hanti wadaaga ruush siyaada liimi 3 maroyna haddana waxaan maroynaa xeer jajab iyo xeer hoosaad iyo federaal iyo dastuur qabiic iyo ilaahay waa ku roon yahay guddiga sharci dejinta iyo kahortaga guddiga ka hortaga masiibooyinka masiiba ilaahay keen maa laga hortegi karaa ma fahmta waa marxaladii oo 3aad aan hadda saan ku maroynaa inagoo waqtigii iyo waayihii hore aa soo martay barnaamijkan ku qaadaa dhigi doono dad aniga aan ka mid ahay waxaan kuu aqaanaa magacaaga awdaango magacaaga saddexan in aad dadweynaha u sheegto iyo sababta awdaanga lagugu bixiyey intaba horta saynabe waa fiican tahay su-aashaas waa fiican tahay adi hadda intii ku taqaan le sayn ku taqaano haddii baf oo baf mataqaanido oo batiga ah oo birta ah sambuus haddii lagaagu shubo bax baldka gad soo gadgad lagu dhaha maxaa lagu dhahaa magacaaga ma laka saaya yaa la waca sambuuskaa la waca sambuus leey aa lagu dhahaa mase beentay waay aniga daangada marka waa gadi jiri nin soomaaliya oo risaq raadiyo bac ku alxamo oo magaalada lasoo galay anaa ugu horreeyay ultimana waxaan noqday warshad camal ay ii noqotay 16 degmo gobolka banaadir 16 cunug aan kala diri jiray kuwa hadday rabaan waa iska baxayn maba ii soo noqonayn anina culays iguma hayn nin soomaaliya oo daanga la iska qaata iska noolaada biil iska dabcaba wax kale ma ka helaayo ma ogtahay
أنا أبتدى كوسترنت الميجا قبيلنا الحمد لله دانك ساسي وبحدي دانك ذا ولي وشرح جري يعني عيارة قبل هذا يمرك أجرا ماركينو قبل أن درسنا أول لي جري عدبي أو وجعلت عيارة سفي عن ما توكل واحد إلا سناك إنه قال واسك دوين حيسد ملا موقته وقوي كافر يا ديتا يا كسماي يا حمر سبرتي مل لقط طول الدقايق ملا الله ما توكل ضد بدن مجرى نما يمرك وريا ها معد ببا أسير وع دان كذو كجدا إلا عد بسوف أس كجدا يعني سوف سوف لين واقعنا عد بموكسي عد بموكسي قبل سبورتي قاعد وجعلت لأن عيان فيري وحنا رياضر عد بمانتر عيارة سوى ما هذا ما يعني وراني قبل كمان ويدن وامع واحد ودوي هذا قوا فيري بدار فكت يا كتيلي عتوا عد سدع عن عني عايز أفكنا كعايز وعن الأذر وكورس قبل دارس فكتي تنعصب دقن مذا عاتن مذا الكاسوس كقال إنيميد وملوغ من دعرن جرق دسندريد ملاريد فندوبك ناس أبتيوغ وملسبيانك إيه عنك هو سانعري ننكي واحكا محمي قدن هذا الفي عن الحاسد هاي بس أذر انت بالدابة هاي قطعي فرمشي ما أسك فرتت كلها وانا إيقتي أي مركي على لينيرة ده دودان محاحي سين جبتي. أنا مركي على لينيرة هاي والله واحد بدنا حي سين جري لكن على لينيرة نمذيدة أنا حافظ على لينيرة مكوئان حافظ ديدو حيك بالله بتشلم بنادر إيه مغايد جوني مغايد هذا هذا متقان إلا يكراد سود يكفي نصنار يشلم مسيون إيه إكس برلمان كإيه ما لازم على لينيرة كأيه حافظ هسا أحافظ ديدو إيه. مركان قاري أفر إلى واتن سنة قولي حافظ دي أمسوه النقضي فوندي بوعبوع عن النقضي فوندي أكتوبر الله قلت ما إشمان تواصلن وأسخرم سنة الحمد لله إلهي وكورون يا دي أووان بقاهي بإيدن أيهي واي لأن يريدي أنا مبود بود بدنان مفقفق بدنان مدعدع بدنان يا مدد دايم بدنان ميل جيبس بدنان نيم فولي ماركن واد ويلغا فولي عم حتى قبلها سيد رولها ساو او واخ لوغ راتد غورك ما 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 كسين الحمد لله رب العالمين لكن وخي الهي اي قري او دد او اهله اي عقبتي كو درناي دي نولشا زوج واخ بدنا اي ودرناي لواتن كان يو واخ لجر كو جبت من قد عدي عرورتي عفقوي الله هذه نما أنتي شقمالن قبل لا مال نروت فورن الله أنتي صاحب وعمل صاحب العيال عن المية أبوي لسوء هذه شقمها وعن روا إن روت إن يا أمنت قارق عن إسعار روت إن إسارت أنا عن وحكالة هذه أنا كستاد عن كوسو كوسو عدي وحصل عن كوساي أو دانق دكتي وكم مقل راضية عدكيسن والله لكن وجهي سماركن سنكو آمنا أسر الله مر وحان إلهي آمن أني آمنا إلهي بقول حبي إسار ماي برع وحسر مركو غوريس وأكو عصبتاي بقول حبانكو سارا بقول كيو لح سعب واقف لما يستي ما أنت دم بالله بقول أسر إساري بستيجد وباورت لغرع ماركن وروت لي رساني وصفنتاي لا بجي فاس كو قبتي دغال وايا تبع ببي دا دا كي غرب كل سارا يا دين كي غانت لا تورا يا دين كي قري افكي سلو عرا يا دين وحلو سريبتي هذا مال سينبي دتك دن دلك ساحدان وانا اسكو اجي مرك لا بدي جوف غوت كود انتو لا اجي باف عمل نيو سيدي غرغورنا اركي وعاري دغ قرية سوتا مديا كتاغن بينات حبت كوماندوس عمل هذا انت لو صبر مسوق قوي موغ دوغا يا دغال مواري مقاسوري غري قال جال و ابا اسكو اجين سي اسكو كل كساينا شيركي سان كساسير
أصير قريبة أنا بتاقل فوق يعني هاي موقت شركة السيغوري محقية لاني شغفة لها أسكو قفص دكود قاري حول إسلام مد مكتي كريوة الأرض مقاي أفكي دوين يعني دلغ لإري تكان ومقاي تداخد أغفرنا أرساح وعطر إسي عطر إسي سدح بري يسدح بين عطران كسعد تاسورتو إذن وحي لغا يدبك هذا إلغا مدل بعض وحيات دكت هرتا ذا جادا لغدا يسيجار كرتون كرتون ني هرتا يسعدا حبدو يوسف لغا يقول دعدي مال مغلا يدواق ني كسيس يور سعدي حوغا هذي أفر باس عمل وإيغو أفر تلاو عمل أس إيغوري لولكا سدعي حير ني كان أداد دي لأن لغدين سديت تلاو عن قدالو أورداني نيكو قالو سوشي مومي داتكي مرشبيدي لبدا مرشبيدي وقال قد قدناي ماشي الغرب ماشي لقدي لاي ورجباش ولاحظ يا ورياي قانو مسلم اندا سو قبت شعر ياسين ماشي لقدي لاي يو يا رب رب اقول ما رر في جام رر سامني رر غراف مي رر مي يو يا ادي نفته او بعدي مركزا مع الإله ما تسوى ما هذه ياسين كذا ويو يا إله كسوكر نا إله نكسوكر خطر وايو ياسين كذا يتاي يتاي رد بكير ميا رد خلف ميا رد كم ميا كان دي لقطة أساس نفتح كذا بعد ياسين كذا مع سنقضي يو يا سين بيابض ما سوى عرقنا الحمد لله هدنا وعلوس كرهة تملك ee markii ugu horeysay ee ogaatay in aan majaajilaysta aan qaatahay ama dadka qoslusiin kirtay goormay markaa ilmo dhale ilmi nolol yar baan moogtay dangadaana markaa teatrka xataa waa ku dhex gadi jiray ee shukaansi bilaawi san dii jiray shukaansi bilaawi ila dadka ismiye qaan gabar xag ka timid wadii jir ee wiil wardiig lay joogna as ag fadhiga kuwa kale waa kale hore ismiye qaani شكان سبلاوي إجارة طبعا حبق هذا ضد كاس وقايبنا محمد شكان سبلاوي شاكو ساسا ضد كن وقص الجيران روايد التياتر كمسرح لصار ناي ضد أنت اللي صدره وحالي دي جر روايد إنه قد هذا ساسا وبري وقاعد تقولي بامتحان الله قاعد وعن سوقرتي ورقت وعن إلي وعن أهل جلاء وعن أهل كابنيست وعن أهل ياساء وعن أهل لحميست نكي ما شو ماريا كاي وحس لاي انت هسلم بهديته يا دات كان نغان ما انت عنك قاضي لا ذي كلا قال لهم قاضي لاي هذا هس نوتم قال لاي هس او إذا عدك بعدين ما قاضي مساس أني جيب كي عنك سمي ها متك هذي قاعد سميس وأنو أني قول نين لذنو دانك دي دميستا إبليس إي مش حردو مرضي قصاري تانسي إي مالكي مرم بيقو كنتو مقالة دي إسكتو متاحي ساس آن قاد موقتا وحور مركادر كواكي أرتيش مدشا لوغ عواي باسر لاي أني وعن لاي مدنا تياتر كان كوكو كول روينا وعوا هذه وعشي واسا ارتيشن كشاي لوغ عوان لهذا عني نوعا ربا تياترك انا نكو كل وعوان ربا تلكينا هذا وعاد له وعبو كبرنا هنو تمن هنو يسن قول ذي كلو بودي اذا لير جلاك وقرا ساسا جلاكي انكو جلاك وعلا كو مكيستا مكت علي وقري sheekadii is leedahay sheeko ka yaabisa dadka dhan ama ka qoslisiisa oo adiga ku dhaaday ka qoslisiisa ma jirtaan oo saaxibkay abdullahi allah u naxariisto oo kuku ah waxa uu sameeyay sheekh yar asu asile nguri waa taqaanaano haa intaana ma kulsay oo kaad nguri magacis bris nguri magacis sar nguri magacis aan adi magacaawi dhex gelina magacaan dhaa hilib wali ku qoslay adin waxa dhahay baal dhan waa taqaanaano kudkuda u yaraa wallaahi waa cuni jiray kudkuda cuni jiray ay
كو لم صدح بال مقعيس كتكوت بال مقعيس ورير بال مقعيس جلع هذه مقعات دانيار كوي وهو اقجار ولا دفتي لك مقام الله نعافي هذه واحد واسوه سمايني حتى برنامج شير وعنكو سمايه قورا وعن راي واكو جعلها باي معاني جعلات ذا انت جعشها يتري كون بس وحال يلب كير يركع منطقانا اي ويا قانين ذات كان او جيت كان غير كيماد غير وغوي كومبس يلك بين غال لها مركز عمل كومبس كوحال لها أنا كومبس واحد كلام كسينا لكن كومبس كيكو وحيو كسين يلب كل جرجري قبرة تاي او قيان كي يعني وكو كل الله يرونتي وبقل كان قراء عادرتها و دين جركا ايش تنفر كيان تورن أباي معانا الدنيا آخرها كدن بايس حال مر لأسكو كي كولي عنده جورتي جعلك نفك آي بس كي جعلاتي كسمايا نقول داي موقت حمري دبتي متكالي بعد يجعلي ها كم بس كي بريد أكر كرنا كل ذي بركة كالم أبا كوب كي الناس كا كرب إيوهاي كبض عشقي والك إيوهاي أم بكل الله ذي أباي معانا الدنيا آخرة كدن بس حال مر لأسكو كي كولي جورتي هبينك واحد يقرأ واكل دوم تام كلها واكل أرضي كسمائن مارس كيرا يهد كسمائن يهد ها مركا الدوين كي نول وحوال بو عركا حدو حاون جيدنا إلا ينقو وحنا ينقو كغرسنين ومضي إني كالعوع تاي وهو كالعوع وحاون كسينا سيد قوتو قوتو كلا وكالكان عمل موقتاي ومضي واسكو مقنتاي واكلا مقنتاي واوضا مقنتاي والو مقنيه iyagana isma ogo markaas waxaan arkay Soomaali isku maqanay kala maqanay wada maqanay lagu maqanay yaa ku maqan adiga ilaahay lagu leh ma ogta ilaahay noo maqan waa ilaahay maxaas rawaa marka ilaahay waxaas intaa jidkan kala xiga dhaxdiisu xayaal wax xun naftan aad ay u jeceshahay jidkan wax nafta ay jeclaanaya laakiin meel wanaagsan aad ku tagaysaa marka Soomaali hadana aanu kulli waas ku haabsanay runtii mulis ka sheegaas wixii naga reebi iyo wixii nala fariba waas ku qaadanay marka hadda Ilaahay noo macruun anaana nagu socota anaan Rabbi aanu nagu socoto meela gubanay meel kale ka sii gubanay xoola xool cuno adduunka doon ma man aad adduunka doon marka adduunka doon waxaad dhahay maqlaan anoo yar waxaan qofka lixdan toddobaad ma gisgaar adduunka doon la iska sheekeyna markii seeriyay in adduunyo dhan ma baxsuusta gabadhii ka hortay maad la xasuustaa ii wiilka saaxiibkiisa eray waxa soo baxay eray dambo Soomaali sida caadi iska dhig yaa laga dareemay ma iska dhaafay ninkan ninkan oo Ismaaciil Cumar Geeli iyo madaxdan Soomaali koofor ah waxa isugu timid hotel City Palace waxa laga hadlay af Soomaaliga inoo oo si baba oo hay af Soomaaliga ma baba ina eri ani wa tarmi af Soomaali kala dal ma jira magaalada iga hortimid hadii lagu dhaa magaalada lagu may leedahay shiidan ay kula asma dhagax way u taagantahay kula meeq mitir aan noo dhaxays waa kululahay ku qandana ma hayso بقول كان قراعة كوي دينجر كا إيشدن فوركيان تون رايتور كل لازم يا كل كان مرة بين لبسول إديب كوي حبرتي حق فرد ساوى عيشتر عنق مصورو شا دقع كايل ما دو مصورو شا دقع كايل يتري حبرتي موك هاي فين كا إيا عن كل أضوغي أسود جستوير أبا فاق دي قداف لبسول إديب أبسان مالي وافر بدنيا إسجلعي عادي إسكنقي بسكت نقائي سوادي وحكم إذا سي هذا أم كوترنا قاموسكم كقرن أفصمالي واترمي لكن أكو جرت حفيسي ما لوغ شقي وايرين قال دم بعد تحوغا فعل قالي أب بلاوين لا أسيا نوفو أسيا هذا لو أديكتا لكن أنت بدن انجليزي عربي اللي استعمالنا ها لكن ما كنت جعله افكن هو ان
عالم أما جورنالد لوقر أو بوقر لقصة ما محلها قاموس شيكوين تاريخي واحد ده يدق واحد بوحك شاكينا بوقر إن لقصة ما الربع بوانينتن وعلى قلارة ودتك ويا أرجع أنا أغلق صاحب وأنا وعلى قلارة علمدين وعلى قلارة عد وحريبه هايش ماله مسقول لي وعلى وريبه يا قبر سيدي ee qof walba ee markuu hawl bilaabay ama shaqo bilaabay wuxuu yigsadaa guul ee adi shaqadaada bilaawday markii aad daangada joojisay kadib ee ma ka guul gaartay hawa ka guul gaaray waa dadi hor fadhiyo ee wareysanahay fanka aad u jeclaa marka xagga muusiga aan jeclaa muusigii markii aan theaterka imaaday waxba aan u tumin jilaa ku qor leedahay لكن أسمع موسيقى وأسمع وتأو كمرة جبل كمان كان وتأو ده هي سقوني أولى ذا هاي مجران أو أقل ها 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 على سجل أو جعل أو نب هو يقول دعي قب تدوات إيشان تدجنت عوارة عد نقصود دكتي قبرتو قرابة سوكا شكتي قال أرق سيقتال قروح أنا وأسمع جعل هذا وعي القروح بدنا قعنا اللهي قورن كويشيني هبين والبا إذن مالنا شقاء نواقي هبين والبا ننقر حق تاقن هبين كلا بادوا أركنين كي يلاوت ماش عكس قيني رولي وحبر الشدة نين كاي وشقاي شقبر تيسا جور قعن وجبتي قور قال لك هين وحال لاي قور قان قبرتنا سولي إيجي يو انتي كعافي ماذاش مشارن وقوقرا كنت ألقلي أنسي موقتا يسدح قرقرو أبراع عنجارة لغو الضبي إيواء أدقنا مغايدو أسكالا هاي عنجارة قرية كدبايسي كوكا كان مرض أوعد أوهبين والبلد سعده مغايدو كوكا كيا جاء واسخر واسقور سيدان ما أوقي أني أني إني رجان كلاه موقتا كاس محاوة مرض عدم ما يكي كوكا هاي لاوي إتر ما أنت دنبا قبر إيدل دلتي أيوة عيك قالت دق دق أوتوا له حلاك جبتي مرك ما شلو الحماة عمل لو سو بناء ما يغانين موقتا وأس قبس ذن دابلان كاني ولا شيء سجل شيء نقول شيء رسيد سيان ده ورقة أبدان كان ما ورقة إيه قاضي معروفة عن بناء العقل يوفر لسا وعقوة هلا إنه أسيري أوكي عنده قرمان كو إيمانينا قلب سجاسع سجاسع مركا وصول نقضي ما عنك ربنا لك تيو الدهب أو الحم وريا دبلا جيت كي يسوي ذي ما أنا الدهب رتاعنا إيقاد أسبي إيه كان وابي وبودي أنا شلي إيه نقطي لن أنا واجري دقو ماش فردي أو كتاب أخرنا وحوري غير كي وابو جيدا وابو ربتا إسدجي ما شان بلوكات يا لا سيري لا ما ذا حب او بي داب الجلي لولا يكون نكون يا دد دعو قبت بعد دعو وا دعو شو واحد ما دان الله نكي قبيح تا وان سو رع ددنا كما قال كي داب كي انكراي قبر سي ام حق با حق لي ماشي سو قال لا داي اني بنانك جوغا لي داي اسيغا ييم ولالو قبر تان وا تا كلين جيتي سدا اي شيكتي من في عناتاي اديغا حاسكي واي ورقدني تن مركز إلهي أنا تن واسك فشوق من كله لو بالدي أو بي وعلو شو أسيء ما هو حتى عن لفت من الجن كريان ساس ما سوى مري وقاس أري إيش ذي نقولون إيش قي وأبورتي عين كات سعتي العجب تلاوة عاجزا بحيني علم أدي إنه يا واحد يعدين كره علم هذا الذي أنا عاوش شيء العلم العلم مع إبره يعرف بماه أنا قاعد أسأل إنه عقتي إذا قدمت نفس عيد سمود إنك استوى عروتي وعيد أن كنا لنا إنك استوى عروتي ويل عرولا عاشق تلمامين لقى وضع عباديو أنتو ضد عيل بذي أنتو عيب جوجي عرق ذي كبر أنا عاوشي العلم مع إبره يعرف بماه أستاذ سايقتمي ee gabagabadii barnaamijka ee waqtigii waaye ayaan isla soo gaarnay ee waayihii hore iyo waqtigan hadda aanu joogno
فرقي غو دحي مخو يحيى وايي هور وا سو اركي دتك مساكينه اسكا اهين الهي وخي كتوغا هوري كهلي جيرين جاهل ولا اهي وحبرشدو عسكيرت صومال وحواي حدث الا حد جاهل نهي ما جره اذر دكسي هوس دكسي دخه اي دكس سر ملدو دغه واي نو شوب واي دكسي سر دي لك بح انت الاذا جامعه ما انو دكسي غاين قران كه هوس عسكيا لا مير او بسيب رب دود روح قران رب كي اكر دغاي ما دين تأدي أي سومالي في عنتاي وعن كجعلاي مثلا ساينس سيكولوجي براها قريا معلتها جغرافي لوقضها كان لغا برنا كتاب كان إلهي مرشبيدي كان لغا قاد دوكسيغ هوسة دوكسيغ دحة دوكسيغ سر جامعة تفسير لغا بح انتا ساكا مقامولي داتكو واجاهل وعجاهل لغا ياهي وعبرشادي دينتي إما إيو ما دوين إيو لوقضي يكالب أنت تقان وابك وحمناين قدام بنتي مرك محاد بلشد الصوماليات أدو باقي قران بلشد الصوماليات وحان دي لا يرتد دمان تود مسلم بقول كيو بقول مسلم لو يقانا عالم كو دمان نوغل كسا هذا عير أرد وكا أردن ناي قدقن كيان كا أردن ناي إلهي نوا غفور رحيم هذا كان المصيبة دعين وشقيسني و إلهي ضد الظلمي وحي دعي ورسك دعي وحي دعي وحق إلهي كما دعينا أنك أشكردني ما فهمتي جاهل أنك أنا لك الرمصدي تلياني قايبة سنوقاتي هنتو بذاك أنهلني فيدرال أنهلني تي ريت كان سومرني أو كوات ورأدي أفر دول دول دامروا هنا بلسدو عن ديلاي دول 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 دقن نوار دقن أما كتاب كريستيان مع الله بيبل مال ده وكو دقن وكو أدقيه وكو أدقيه كيس واحد استأذو وكو أدقيه أنا كنا كاين أنا أهد أقول لك نو مش بيدي قوي وبسيبة عنك قاد نو دوكسي قوسة دوكسي قدح دوكسي قصر جامعنا لوغ بح تفسيرك ومدة سوماليات ساسي مكاشو إلهين أغن حد حدنا والس دعي أنت موقتا لك الله يشتاء إن ليش علي أو ليش عفي وعي العن والعني موقتا وعي الدل والس كدل دلي مفهم لكن أنت دي موقتا دي ليش علي وليس عفي وإله بقين برعاد وسماري لده أنا ما ويروح عمق لجري شنط سوماليات عايس راعد شنط اسكتناف اللما ذي أو تم استدير لك الدقيق ما فهمت إلهي أنا كالما أمد سوماليات انت اتقان إيه انت انكسين علماء الدين دولة عدو ديت كيادر دعي أو حدا رجد اللي أو ولي قيد بيلة لكسوا سجيت كوا وامي بيلة لكسوا عمل له ومقطع وافف ساس عمل الله كذي يكون عن فر الله كتابك مرشبي ذي قال لك هذا حرج جب يا حراسات التستور قبيه دار شدة بن إيو جودي شرعي دجنتة دتك جاهلين أنا قاكل هو أنت بدو حمية قانين وهم قاضنينا قوت قوت هم قاضنينا هن قال داف سامالي أف سامالي وحجري بركي إجلع هرج جبكا من كان هرج جب حنول جلعي حراسات حنول جلعي تسور قبي ما بن كان ما من قبي ابو الرسول كل يوم سودي بن الين لما قوت قوتين كر سماد وعندي لاي الاي ودد توسن انواني ايمان كالان غلي كتاب كان مش بيدو يا لا لا قاد وعنغن اسكول كسو هذا نرعى على غلاسكو وسدو يا سرور بلوك اي وعلو سو قلنا شاتعت تمان وعلو سو مرنا سريت اي برفون كي دوكسي القران كانوا على هنقاسو قالينا وعلو قلنا
قبل هديت هدرع وهم حاطك علاش كجاج عنك ويلكن لكوسك لا تعليش أهدي لك ساقبتها ألو قليوها ما كتاس نفتاد حوها جاهل ما وعرك عن وحسن لك التنسل إلهي الله النقض ومدو حبا يسقار سيسي حرش على الوصايا حرشك على قبحة هل يسعى فيه وحيد انتي وابد انتان لكن وحيد لول يقوري اوها هنتي موقتة هل سعلي نعرست إلهي عركي لول كي نوغ إيماني ساه إلهي لما قوت قوتين كري إيمانك على نقليان دي إلهي ومدو سوماليات مالك استجوك تدلك يدبدو ودهان داود يال انت ايان كسو قبا قبين ايا برامجك وقتي ايو ايو برامجك وحاك دواد كان مرتي ايو اها مهد هيك قارتي جاجلستي هنا فنانكينا او دانجو لنك كاميرا دا وحايقا هاقا هي فارح يوكي لنك فرسمضا نوا عبد الرحين عيلاو انيقو زينا محمد اذن برامجك وان يدين سو جيدين اي انت ايان برامج كان لامي داكو كل ميدونو وحان يدين كاقتا قينا سيدا أيونا بتقليو والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.